المنتخب الوطني ملك للجميع، المنتخب الوطني ملك لمن لديه forme في الوقت المناسب والحالة المناسبة للمباريات. لكن البعض لم يقول يقل انه هذا. اللاعبين انتهت مده صلاحيتهم. سوف أجيبك. من يقول محرز انتهت صلاحيته، مندي انتهت صلاحيته، بن سبعين انتهت صلاحيته، عطال انتهت صلاحيته، عوار لا يصلح للمنتخب، بونجاح لا نريده، سليماني يجب ان يذهب. اعطيني لاعبين، enlever c'est ramener. اعطيني اللاعبين اللي راك قادر تلعب بهم. les éliminatoires Coupe du monde في جوان. هذه هي الهضرة اللي لازم يقولوها لنا، ماشي نحي بعد يدير هكذا. لا لا، ما قالش هكذا بيتكوفيتش. بيتكوفيتش كيما قال لك منير، c'est un entraîneur عنده كاريزما، عنده تاريخ يحترمه. il a un passé lourd مع la Suisse، ما لازمش يبحروا. صارت له مشكلة مع بوردو، حكم club صعيبه، الناس ما تعرفش بالون، تقعد 7 سنين في équipe nationale ومن بعد تروح équipe.